بھائی، تلا بھائی، اے کݙے چا وینا نامراد آ؟ اے گودا میݙے نلکے دی ہتھی کائنی، میں آکھیا ولی توں چا گھناں۔ تے اے ولا پاݨی شاݨی واسطے کمے آوے ہا، چلو۔ لڳدا نواں پٹھے تو اتھوں دا نے۔ اٹھی، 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 میں تیکوں پولیس دا اے لینا، ذمہ لینا، اٹھی، اٹھی، تھاݨے۔ نہ، نہ، قسم ہے، میکوں پولیس دے ہتھے نہ لا، میݙے چھوٹے چھوٹے پیو ماء ہن۔ باقی ڳالھ ہی چھوڑ، توں اے ݙسا، توں پتر کیندا ہیں؟ گودا میں بندوخے استاد دا پتر ہاں۔ اچھا، بندوخا استاد تیݙا پیو ہے؟ اوئے، ہک دفعہ آکھیا تاں میݙا پیو ہے، ولا ولا پچھدا پئیں۔ اچھا، میکوں اے ݙس، بندوخا استاد تیݙے گھر آندا ہا؟ جی ہا، آندا ہا۔ اچھا، او ولا ویندا ہی ہا؟ جی ہا، آندا ہا، جیڑھے ویلے ول ویندا وی ہا۔ اچھا، او ولا تیݙے گھر آندا ویندا رہندا ہا؟ او جی ہا، آندا ویندا رہندا ہا، میݙا جو پیو ہا۔ اچھا، او تیݙا پیو ہے، او تیݙے گھر آندا ہا؟ اوئے، او میݙے گھر رہندا ہا۔ اڳلا پچھا کݙاہیں نہیں، او تیݙے گھر کیوں رہندا ہا؟ میݙا پیو ہے، میں اوندے کول کیوں پچھاں؟ میں پاڳل ہاں؟ اچھا، توں اے ݙسا، توں اپݨے گھر بندوخے استاد کوں کݙاں پہلی واری ݙٹھا ہئی؟ اوئے، ہک دفعہ جیڑھے ویلے تیکوں آکھیم میݙے گھر رہندا ہا، جیڑھے ویلے میں اتھے ہی ݙٹھا۔ نہ، نہ، میݙا سوال اے ہے، توں بندوخے استاد کوں اپݨے گھر پہلی واری کݙاں ݙٹھا؟ بس ڄمݨ دی تھوڑی دیر بعد ݙیکھ چھوڑیا میں اوکوں۔ اچھا، ڄمݨ دی چوکھی دیر بعد ݙیکھ گھدا ہئی پہلے اوکوں؟ اوئے، بس ڄمݨ دے ݙو ترے گھنٹے بعد میں ݙیکھ چھوڑیا اوکوں۔ اچھا، توں اتنی سیاݨا تھی ڳیا ݙو ترے گھنٹے بعد جو ایہو تیݙا پیو ہے؟ اوئے ہا وے میاں، میکوں پتہ لڳ ڳیا ہا، ایہو میݙا پیو ہے۔ اڄ پچھے توں مطمئن تھی ڳیا میں جو ایہو میݙا پیو ہے؟ بس ٹھیک ہے، میں مطمئن ہامی، پیو جو میݙا ہا۔ اچھا، پہلی دفعہ جو تیں اوکوں ݙٹھے، او ٻیٹھا کتھاں ہا؟ وے اللہ دا بندہ، میں ݙٹھے، او بس سامݨے ٻیٹھا۔ اچھا، او سامݨے کتھاں ٻیٹھا ہا پیا؟ وے بس او لیٹرین دے وچ ٻیٹھا پیا۔ اچھا، او لیٹرین وچ ٻیٹھا، او کیا کریندا ٻیٹھا؟ وے او بس کرسی گھت تے میں ٻیٹھا پیا۔ اچھا، تیکوں پچھے پتہ لڳ ڳیا جو ایہو تیݙا پیو ہے؟ بس یار، میݙا دماغ خراب نہ کر مزید۔ دماغ تاں تیݙا خراب تھیوݨے جو تیݙا جھتا کھݙائی ٻیٹھیں توں۔ اے ݙس، جݙݨ تیݙے ماء پیو دی شادی تھئی ہے، توں کتنا وݙا ہاویں؟ یار، میں ڄمیا جے شادی دے بعد ہامی۔ اچھا، اے سستی دی وجہ کیا ہے؟ وے، میݙا دماغ خراب نہ کر۔ اے پئی ہتھی، اے پئی ڈرمی، جتھاں رکھے نے رکھ، میݙا ٻیا مزید دماغ خراب نہ کر۔ ڄل میکوں پولیس دے حوالے کر، جتھاں رکھدے رکھ۔